سادسا، تلك التي تتحول من حالة المضارع إلى الماضي بحذف أحد حرفي الإي في المضارع وإضافة حرف تي إلى النهاية في الماضي. feel يشعر، felt شعر، felt. sleep ينام، slept نام، slept. keep يحفظ، يحافظ على، kept حفظ، حافظ على، kept. kneel يركع، knelt ركع، knelt. creep يزحف، crept زحف، crept. weep يبكي، wept بكى، wept. sweep يكنس، swept كنس، swept. leave يترك، يغادر. لاحظ leave EA يحذف حرف A. leave يترك، يغادر. left ترك، غادر، left.